اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، ݙو تحصیلاں دا نوکر چشمہ رائٹ بینک کنال دی اڄ دی تہاکوں معلومات ݙیندا پیاں۔ ہفتے دی ݙیہاڑ ہے، 11 تاریخ ہے، پنجواں مہینہ ہے۔ تاں بغیر چارج دے تہاکوں مزدور ملے پئن، وت وی تساں تنقید کریندے پئے وے۔ کافی لوک آہدن توں اپݨی فیس بک، فیس بک دے وچ ملدا کیا ہے؟ کہیں اڄ تک میکوں نہیں آکھیا جو تیکوں یار ہک داݨے دا ڳٹو ݙیوں چا، توں جو اتنے دور دراز تے ویندیں، اتنے سفر کر کے ویندیں، ساری معلومات گھن کے ساکوں ݙسیندیں بھئی چشمہ رائٹ بینک کنال تے اتنا کم تھیا پیا، اتنا نہیں تھیا پیا۔ تے میرے دوستو، میں وی السلام علیکم میرے دوستو، چشمہ رائٹ بینک کنال تے ویندا پیاں تے ایں ٹائم 16 نمبر ڈسٹرکٹ کول پہنچ ڳیاں۔ تے اللہ دے حکم نال ہک دوست دی فرمائش تے اسپیشل ویندا پیاں، رحمت شاہ ناں ہے۔ تاں اوندی سکندل کول رقبہ ہے، اوں میݙو گھنٹی کیتی ہے تقریباً 11، 11:30 دے قریب، جو بھئی چشمہ رائٹ بینک تے ونڄ کے ویڈیو بݨا، کیا حالات ہن، اساں پنیری واہی پئے ہیں، زمیناں بݨاؤں کہ نہ بݨاؤں۔ تاں ایں ٹائم چشمہ رائٹ بینک کنال تے ویندا پیاں۔ اے چشمہ رائٹ بینک کنال اے ݙیکھ سڳدے وے کھیارل، اے تلوکراں دا شہر اے، ایسے 15 نمبر ڈسٹرکٹ، ایسے ایں جا تے 15 نمبر ڈسٹرکٹ دی اے پوزیشن ہے۔ تاں اتھاں 16 نمبر ڈسٹرکٹ تے تساں پاݨی ݙیہدے آندے وے، 15 نمبر ڈسٹرکٹ اے ݙلائی پاسا ہے۔ تاں ݙنبھاری پاسا ونڄ کے تہاکوں ݙکھیندے جو ݙنبھاری پاسا کتنا اے، ݙنبھاری پاسا ہے۔ اے 15 نمبر ڈسٹرکٹ ہے جیڑھی نامی گرامی پوری دنیا تے مشہور ترین ہے۔ ایندی کوئی پوری دنیا ڄاݨدی ہے بھئی اے چشمہ رائٹ بینک کنال دی 15 نمبر ڈسٹرکٹ ہے۔ اے چشمہ رائٹ بینک کنال ہے جیڑھے کھیارے آلی پل ہے تے سارا نظام پوری دنیا ڄاݨدی ہے۔ تے اے تہاکوں ݙکھیندا پیاں، اے سامݨے 15 نمبر ڈسٹرکٹ دی اے ویندی پئی ہے۔ اے تے ایں ٹائم پہنچ ڳیاں جیڑھی جا تے ترٹی ہوئی جا ہئی، جتھاں کھیارے آلی پل دے نال اے سارا نظام پاݨی دا اتھائیں جمع تھئے تے 16 مہینے ایں جا تے پاݨی واہندا واہندا رہے۔ تاں ایندے مطابق فل واہندا ہئی۔ تاں ایں ٹائم تہاکوں ݙکھیندے پئے، اے جیڑھی ساری جا ویندی پئی ہے نا میرے سوہݨا، اے ایندا پلو جیڑھا سیفل ہے، اتھاں پاݨی دی نکاسی کونی۔ تاں اے 16 نمبر ڈسٹرکٹ دے پرلے پاسوں اتھائیں ہک ایہو پئے تھیا، چھوٹی جئی سیفلی پئی ہے تھئی، چھوٹی جئی سیفلی دے نال پاݨی نکلدے۔ جے تک ایندا ابھے تے رستہ پاݨی دا نہ نکلے، اے پتھراں تے آ کے پاݨی کھڑ ویسی، کے تک پاݨی کھڑا رہسی۔ تے سامݨے ݙیہدے پئے کھیارے آلی پل کھڑی ہے تے اے سارا ابھے تے ویسی تاں ونڄ اے بھنا سیفل ہے، اوندے نال ایں جا تے ݙو ترے دفعہ روݨی پئن تے انہاں بند کر ݙتے۔ تے اے ݙیکھدے پئے وے، اے سیفل بھنا ہوئے جا دے نال اینوں پاݨی دا سٹاک کھڑے تھیا، اے پلاں ملاں ہر شے ترٹیاں پئن۔ تاں اے تہاکوں ݙیکھ سڳدے وے، اے او جا ہے جیڑھی مسائل بݨائی کھڑی ہے، روݨاں پوئیاں کھڑن، چوکیدار ٻیٹھن تے ہر ویلے اتھاں نظام ہے تہاݙے سامݨے۔ اتھاں ݙیکھ سڳدے وے، اے ایں جا تے کوئی پاݨی دی کمی کونی، کتری فل کھڑی ہے۔ اڳوں 16 نمبر ڈسٹرکٹ کول تہاکوں ݙکھایا میں، اتھاں پاݨی کتنا ہے، 15 نمبر ڈسٹرکٹ تے کتنا ہے، سارا نظام تہاکوں ݙکھا کے اے ݙیکھ سڳدے وے۔ اے مکمل اتھاں چوکیدار ٻیٹھن تے اے ہر ویلے ایندی روݨاں پوندین، ایندی حفاظت کریندن۔ اے مکمل میں انشاءاللہ تابعدار ہاں۔ میں ہک آدمی آواز کرے تے میں بالکل بھڄدا لڳا آندا رہنا چشمہ رائٹ بینک کنال تے۔ تے ایں کوئی نہیں کریندا جو یار ہک ٹین تیکوں داݨیاں دا ݙیوں چا۔ تاں اللہ ݙیسی اپݨے خزانے چوں تے ونڄ کے تہاکوں اے ݙکھیندا۔ اے پہنچ ڳیاں 14 نمبر ڈسٹرکٹ دے سامݨے، تے اے تہاݙے سامݨے اے پل کھڑی ہے تھئی، تاں ایکوں شمیر آلی پل آہدن۔ تے اے سامݨے پل آ ڳئی ہے شمیر آلی۔ تے اے شمیر آلی پل کوں لا کے اے سارا انتے ݙیکھو پاݨی جتنا فل تھیندا، لیکن اے جا ڳالھ یاد کرو، ایں جا تے وی مٹی پئی ہے، 1.5 فٹ، 2 فٹ مٹی پئی ہے۔ جیڑھے ٹائم جمعے آلا ہیڈ دے پرلے پاسوں ترٹی ہئی، تاں او سارا نظام تہاکوں ݙکھیندے ہیں جو اوں جا تے، ایں جا تے وی مٹی پئی ہے۔ اے ایں جا تے سامݨے نظر آندا پئے۔ اے تاں بالکل ہݨ سیفل فل واہندا پئے، تاں ایندے اچ گنجائش کوئی نی۔ اے سامݨے نظر آندا پئے نے، اے مکمل اے آ ڳیا جمعہ ہیڈ۔ تے جمعے ہیڈ تے پہنچ ڳئے ہیں۔ جمعے ہیڈ they نال اے مکمل تہاکوں نظارہ ݙکھیندا۔ اتھاں بالکل پاݨی دی فل پوزیشن ہے۔ تاں اے ݙیکھ جمعہ ہیڈ پہنچ ڳئے ہیں تے اللہ دے حکم نال اے جمعے ہیڈ they اے پاسا ݙیکھو۔ اے ݙے ڳن، اے بھرا، اے سامݨے نظر آندا پئے نا، اتھاں بالکل انوں نہر فل برابر آندی پئی ہے۔ 14 نمبر ڈسٹرکٹ، جمعہ ہیڈ، اے برابر ویندا پئے۔ جیڑھی بھنی ہوئی جا ہے، او اے برابر ویندی پئی ہے۔ تاں اے سامݨے ڈاؤن سائیڈ ݙیکھو، اے وی برابر کھڑی ہے۔ تاں پاݨی بابا ایں جا تے اے پوزیشن ہے۔ اے تہاݙے سامݨے سیفل نظر آندا پئے، سیفل اتھوں 1 فٹ زیادہ تھیوے تاں سیفل فل تھی ویسی۔ تاں ایں ٹائم پہنچ ڳئے ہیں، اے کیڑھی جا ہے؟ کانواں والی چوک۔